ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ بۈگۈنكى سۆھبەت پروگراممىسىغا خۇش كەلدىڭىزلار. ھۆرمەتلىك قېرىنداشلار، سىلەرگە مەلۇم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى چاقىرىقى ۋە تەشەببۇسى بىلەن بۇ يىل 11-ئاينىڭكى 6-كۈنى جەنۋەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىناسى ئالدىدا ئېلىپ بېرىلىدىغان زور يۈرۈش، يەنى زور نامايىشقا ناھايىتى ساناقلىق كۈنلەر قالدى. ۋە شۇنداقلا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ چاقىرىقى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ساھىبخانلىقىدا 11-ئاينىڭكى 7-سىدىن باشلاپ 10-كۈنىگىچە گېرمانىيەنىڭ ميۇنخېندا چاقىرىلىدىغان دۇنيا ئۇيغۇر ياشلىرىنىڭكى ھەمكارلىق ۋە قېرىنداشلىق ئۇچرىشىش يىغىنى، شۇنداقلا تۇنجى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى يىغىنى ۋە شۇنداقلا تۇنجى قېتىملىق ئىستىقلال مارشى مۇكاپاتى تارقىتىش مۇراسىمى. بۇ پائالىيەتلەرنىڭ ۋاقتى يېقىنلاپ قالدى. بۇ پائالىيەتلەرنىڭكى تەييارلىق ئەھۋاللىرى قانداق كېتىۋاتىدۇ؟ سىلەرگە بۇ جەھەتتە ئەتراپلىق مەلۇمات بېرىش ئۈچۈن بۇ نامايىشنى ئورۇنلاشتۇرغان، ئۇنىڭغا چاقىرىق قىلغان ۋە مەن بايا دەپ ئۆتكەن يىغىنلارغا ساھىبخانلىق قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنى بۈگۈن ئىستۇدىيىمىزغا تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، ئاتايىتىن ۋاقتىڭىزنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. كۆپ رەھمەت. دولقۇن ئەيسا ئەپەندىم، مەن دەپ ئۆتكەندەك، ئەمدى بۇ نامايىشقا ناھايىتى ئاز كۈنلەر قالدى. ئالدى بىلەن نامايىشنىڭ تەييارلىق خىزمەتلىرىگە ئۆتۈشتىن بۇرۇن، سىز مۇشۇ يېقىنقى ھەپتىلەردىن بۇيان كەينى-كەينىدىن سىز بەزى ياۋروپا دۆلەتلىرىنى زىيارەت قىلدىڭىز ۋە بۇ ياۋروپا دۆلەتلىرىدە ناھايىتى مۇھىم ئۇچرىشىشلارنى ئېلىپ باردىڭىز. ئالدى بىلەن مۇشۇ ياۋروپا زىيارىتىڭىز ھەققىدە تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە ئاۋۋال بىر قىسقىچە مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. كۆپ رەھمەت. ئالدىمىزدا بولماقچى بولغان پائالىيەتلەرنىڭ تەييارلىق خىزمەتلىرى ھەققىدە مېنى ئىستۇدىيوغا تەكلىپ قىلىپ سۆھبەت ئېلىپ بارغانلىقىڭلار ئۈچۈن. دېگەندىكىدەك، ئالدىمىزدىكى كۈنلەردە بىر قانچە پائالىيەتلەر، مۇنداقچە ئېيتقان چاغدا، بىز گېرمانىيەدە ميۇنخېن ھەپتىسى دەپ بىر ئىسىم قويدۇق. پائالىيەتلەرنىڭكى تەييارلىق خىزمەتلىرى تاماملىنىپ، ئەڭ ئاخىرقى باسقۇچقا قەدەم قويۇۋاتىدۇ. ئەمدى بىزنىڭكى سىز دەپ ئۆتكەن مەسىلىگە كەلسەك، ياۋروپا دۆلەتلىرىنى ئاساس قىلغان ھالدا مۇشۇ 9-ئاينىڭ بېشىدىن باشلاپ مۇشۇ 10-ئاينىڭ 20-كۈنىگىچە بولغان تەقرىبەن بىر يېرىم ئايغا يېقىن ۋاقىتتىن كۆپرەك ۋاقىت بويىچە ياۋروپا دۆلەتلىرىنى بىر ئايلىنىپ زىيارەت ئېلىپ باردۇق. بۇنىڭدىكى ئاساسلىق مەقسەت مۇشۇ 11-ئايدا بولىدىغان بىر پائالىيەتلەرنىڭ تەييارلىق خىزمەتلىرى ئەمدى. مەسىلەن، بۇ نېمە ئۈچۈن، بۇنى بىر قانچە قېتىم مۇشۇ تېلېۋىزىيوندىمۇ، باشقا سوتسىيال مېدىيالاردىمۇ بۇ نەرسىلەرنى دەپ ئۆتتۇق، بۇنىڭ ئەھمىيىتىنى. چۈنكى 11-ئاينىڭ 6-كۈنىسى 5 يىلدا بىر قېتىم بولىدىغان دۆلەتلەرنىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش پروگراممىسى نۆۋىتى خىتايغا كەلدى. ئۈچىنچى قېتىملىق تەكشۈرۈش بولدى خىتاينى ھازىرغىچە. ئەمدى بۇنىڭدىن بۇرۇن 2009-يىلى، 2013-يىلى خىتاينى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرگەن. ئۇ ۋاقىتلاردىكى شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەتمۇ ياخشى ئەمەستى. ئەمما كېيىنكى مۇشۇ خىتاي ھۆكۈمىتى چېن چۈەنگو جازا لاگېرىنى يولغا قويغاندىن بۇيان ۋەزىيەت بۇرۇنقى ھەر قانداق بىر تارىخىي دەۋردىكى قارىغان چاغدا ناھايىتى ۋەھشىيلىشىپ كەتتى. بۇ زۇلۇم ھەر بىر ئۇيغۇرنىڭ ئۆيىگىچە، بوسۇغىسىغىچە يېتىپ كەلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنى، بولۇپمۇ ئەركىن دۇنيادا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلارنى كېچە-كۈندۈز ئويلاندۇرىدىغان، مەشغۇل قىلغان، پسىخولوگىيىسىگە تەسىر قىلىۋاتقان بىر مەسىلە بولغاچقا، دۇنيانىڭ ھەممە يېرىدە مۇشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ جازا لاگېرى مەسىلىسى كۈندەمگە كەلگەن ھەر كۈنى، ھەر مىنۇت بىزنىڭ ئاساسلىق سۆزلىشىۋاتقان، كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغاۋاتقان، ئەندىشىنى قوزغاۋاتقان بىر مەسىلە بولدى. شۇنىڭغا بۇ 11-ئايدىكى 6-كۈندىكى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش بۇرۇنقى ئىككى قېتىملىق كۆزدىن كەچۈرۈشكە قارىغاندا بىز ئۈچۈن تېخىمۇ مۇھىم ۋە ئىنتايىن ئەھمىيەتلىك ۋە خىتايغا خەلقئارالىق بىر بېسىم شەكىللەندۈرەلەيدىغان ئەڭ ياخشى بىر پۇرسەت ئەمدى. چۈنكى ئوخشاش بىر ۋاقىتتا ئوخشاش بولمىغان مەسىلە ھەققىدە ئوخشاش بولمىغان كۈچنى ئىشلىتىپ قىلغان نەتىجە بىلەن پەيتنى چىڭ تۇتۇپ، شارائىتنى چىڭ تۇتۇپ ئېلىپ بارغان ئىشنىڭ نەتىجىسىدە زور پەرق بولدى ئەمدى. شۇنىڭغا بىز بۇ 11-ئاينىڭ 6-كۈنىدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى بۇ خىتاينى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش پروگراممىسىغا ناھايىتى كۆپ ئەھمىيەت بەردۇق دۇنيا قۇرۇلتىيى. بۇنىڭغا بىز 5-6 ئايدىن بۇيان جىددىي ھەرىكەت قىلىۋاتىمىز. مۇشۇ يەردە ئېلىپ بارماقچى بولغان نامايىش ۋە ئۇنىڭدىن كېيىن ميۇنخېندا ئاچماقچى بولغان شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى بولسۇن ۋە مېنىڭ بۇ قېتىم ياۋروپا زىيارەتلىرىمىزنىڭكى ئاساسىي كۈن تەرتىپى بولسۇن، مۇشۇنى چۆرىدىگەن، مەركەز قىلغان ئاساستا ئېلىپ بېرىلدى. ھەم بۇ جەرياندا نورۋېگىيە، شىۋېتسىيە، ئەنگلىيە، بېلگىيە، ئانىڭدىن كېيىن ئىرلاندىيە بولۇپ، مۇشۇ ياۋروپادىكى دۆلەتلەرنى ئاساسەن زىيارەت قىلىپ چىقتۇق. بۇنىڭدا ئاۋۋال مەن بۇ يەردە شۇنى سورىغانىكەن، مۇشۇ دۆلەتلەردىكى تەشكىلات رەھبەرلىرىمىزگە، جامائەت چوڭلىرىمىزغا ئالدى بىلەن ئالاھىدە رەھمەت ئېيتىپ ئۆتىمەن. چۈنكى مەيلى مەن نورۋېگىيەدە ئوسلوغا، بېرگېنگە ۋە ستاۋانگېرغا باردۇق. ئۇنىڭدىن كېيىن شتراسبۇرگقا باردىم، فرانسىيەنىڭكى ياۋروپا پارلامېنتىنىڭ مەركىزى بولغان، قارار چىقىرىدىغان كۈنسى، دىن 2 كۈن بۇرۇن. بېلگىيەگە باردۇق. ئانىڭدىن كېيىن ئەنگلىيە، شىۋېتسىيە، شۇنداقلا ئىرلاندىيەلەرنى زىيارەت قىلدۇق. مىشەلەردىكى ھەمدە پۈتۈن تەشكىلاتلىرىمىز، جامائەت ئەربابلىرىمىز ناھايىتى بىزنى ناھايىتى ھۆرمەت بىلەن كۈتۈۋالدى، خېرىدارلىقىمىزنى قىلدى. بىزگە مۇشۇ شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنىڭ، داۋانىڭكى ھازىرقى ۋەزىيەتلىرى ھەققىدە ناھايىتى سوئاللارنى سوراشتى، ئېلىپ بېرىپ ئالدىمىزدىكى پائالىيەتلىرىمىز ھەققىدە پىكىر ئورتاقلىقى ئېلىپ باردۇق. شۇنىڭغا بۇ مۇناسىۋەت بىلەن مەن مۇشۇ ئوسلودىن باشلانغان، كېيىن بېرگېن، ستاۋانگېردىكى جامائەتچىلىكىمىز بىلەن سۆھبەتلىرىمىز بولدى. ئۇلارغا بۇ يەردىن كۆپ رەھمەت. ستوكھولمدىكى يۇرتداشلىرىمىز ناھايىتى ياخشى كۈتۈۋالدى. ئۇلارغىمۇ ۋە تەشكىلاتلىرىمىزغا ۋە قېرىنداشلىرىمىزغا بۇ يەردىن رەھمەت ئېيتىمەن. شتراسبۇرگتىكى قېرىنداشلىرىمىز ئاز بولسىمۇ، بۇ يەردىمۇ بىر قانچە ئائىلە بىزنى ياخشى كۈتۈۋالدى. ئۇلارغىمۇ بۇ يەردىن رەھمەت ئېيتىمەن. بېلگىيەدىكى يۇرتداشلىرىمىز بىلەن سۆھبەت پروگراممىمىز بولدى. ئۇ يەردە تەشكىلات رەھبىرىمىز، يۇرتداشلىرىمىزغا رەھمەت. ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيەگە باردۇق. ئەنگلىيەدىكى يۇرتداشلىرىمىز بىلەن ياخشى كۈتۈۋالدى. ئۇلارغىمۇ رەھمەت. ئۇنىڭدىن كېيىن ئىرلاندىيەگە باردۇق. ئىرلاندىيەگە تۇنجى قېتىملىق بىر زىيارەت بۇ. ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزمۇ ياخشى كۈتۈۋالدى. ئالدى بىلەن بۇ يەردىكى بۇ مۇناسىۋەت بىلەن شۇ پۈتۈن مۇشۇ يەردە بىز بارغان ۋاقتىمىزدا بىزگە ھۆرمەت كۆرسەتكەن، بىزنى كۈتۈۋالغان، مۇشۇ پائالىيەتلىرىمىزگە ھەمكارلاشقان تەشكىلات ۋە جامائەتلىرىمىزگە ئالدى بىلەن بۇ يەردە بىر رەھمەتلىرىمىزنى بىلدۈرۈشنى، ئۇلارغا بولغان مىننەتدارلىقىمىزنى بىلدۈرۈشنى بىر ۋىجدانىي قەرز دەپ بىلىمەن. ئەمدى شۇ بۇ زىيارىتىمىزنىڭكى ئاساسىي تۈگۈن دېگەنىكىدەك، بىرىنچىسى، ئاساسلىق شۇ دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكلىرى بىلەن، ھۆكۈمەتلىرى بىلەن، پارلامېنتلىرى بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ 11-ئايدا خىتايغا چوڭ بىر خەلقئارالىق بېسىم شەكىللەندۈرۈش، مۇشۇ دۆلەتلەرنىڭ، چۈنكى بۇ UPR دېگەن كىشىلىك ھوقۇق ئومۇميۈزلۈك كۆزدىن كۆرۈش، دۆلەتلەرلا پىكىر بايان قىلالايدىغان، دۆلەتلەرلا سوراق تارتالايدىغان، تەكلىپ پىكىر سۇنالايدىغان بىر باسقۇچ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا كۆپرەك شۇ دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى سۆز ساھىبى. شۇلار قارار چىقىرىدىغان ئورگان. شۇنىڭغا بىز بۇنى پروگرامما قىلىپ، تەقرىبەن ھازىرغىچە 15تەك دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكلىرى بىلەن ۋە پارلامېنت بىلەن ئايرى-ئايرى سۆھبەت ئېلىپ باردۇق. ۋە دۇنيا قۇرۇلتىيى تەييارلىغان مۇشۇ كىشىلىك ھوقۇقنى ئومۇميۈزلۈك كۆچۈرۈش ھەققىدە 3-ئايدا BDTغا سۇنغان بىر دوكلاتىمىز بار. بۇلارنى ئۇلارغا تەقدىم قىلدۇق ۋە شۇ دۆلەتلەرنىڭ قايسى مەسىلىلەرنى كۈن تەرتىپكە كەلتۈرەلەيدىغان مەسىلىسىدە سۆھبەتلەر ئېلىپ باردۇق. بۇ جەرياندا پارلامېنتتا گۇۋاھلىق بېرىش يىغىنلىرىمىز بولدى. دېمەك، بۇ قېتىمقى ياۋروپا زىيارىتىمىزنىڭ ئاساسىي نېمىسىمۇ مۇشۇ 11-ئاينىڭ 6-كۈنىدىكى جەنۋەدىكى مۇشۇ يىغىننىڭ تەييارلىق خىزمەتلىرى ئىدى. ئەلۋەتتە، بۇ جەرياندا ئانىڭدىن كېيىن يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىدەك، ئۇ يەردىكى يۇرتداشلىرىمىز بىلەن ئۇچرىشىش، ئۇلارغا دۇنيا قۇرۇلتىيىنىڭ ھازىرغىچە ئېلىپ بارغان پائالىيەتلىرى ھەققىدە مەلۇمات بېرىش، ئۇلارنىڭ كاللىسىدا قالغان سوئاللىرىغا جاۋاب بېرىش، مۇنداق چىققان چاغدا ھەم ھۆكۈمەتلەر بىلەن، پارلامېنتلار بىلەن بولغان مۇناسىۋەت، ھەم شۇنىڭ بىلەن ئۇ يەردىكى ئۆزىمىزنىڭ يۇرتداشلىرى بىلەن، تەشكىلاتلىرىمىز بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈش جەھەتتە ناھايىتى ياخشى ۋە ئۈنۈملۈك بىر پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى. رەھمەت، دولقۇن ئەپەندىم. ھەقىقەتەن سىز دەپ ئۆتكەندەك، ئەمدى بۇ، بولۇپمۇ دېموكراتىك ئەللەردە نامايىش قىلىش، بىز ئۇيغۇر خەلقىنىڭ دەردىنى ئاڭلىتىشنىڭكى، غەزەپ نەپرىتىمىزنى ئىپادىلىشىمىزنىڭكى، مىللىي ئىرادىمىزنى ئىپادىلىشىمىزنىڭكى، خىتاينىڭكى زۇلمىغا بولغان نارازىلىقىمىزنى ئىپادىلەشتىكى ئەڭ مۇھىم ئۇسۇللارنىڭ بىرسى. شۇڭا مەندىنمۇ جىق قېرىنداشلىرىم سورايدۇ، نېمە ئۈچۈن 11-ئاينىڭ 6-كۈنى دەپ، خۇددى دولقۇن ئەيسا ئەپەندىم دەپ ئۆتكەندەك، 11-ئاينىڭ 6-كۈنى 200گە يېقىن دۆلەتنىڭكى، BDTغا ئەزا دۆلەتنىڭكى ۋەكىللىرىنىڭكى، دۇنيا مەتبۇئاتلىرىنىڭ، خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭكى ۋەكىللىرىنىڭ قاتنىشىشىدا خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈلىدۇ. بۇ ناھايىتى مۇھىم بىر كۈن. مۇشۇنداق بىر كۈندە بىز ئاشۇ خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى كۆزدىن كەچۈرۈلۈۋاتقان بىنانىڭكى ئالدىدىكى مەيداندا جاراڭلىق شوئارلىرىمىز بىلەن، غەزەپلىك نەرىلىرىمىز بىلەن ئۆزىمىزنىڭ نارازىلىقىنى ئىپادە قىلساق، بۇ ناھايىتى ياخشى. دولقۇن ئەيسا ئەپەندىم دەپ ئۆتۈپ كەتكەندەك، مۇشۇ دولقۇن ئەپەندىمنىڭكى ياۋروپا دۆلەتلىرىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈش ئېلىپ بېرىشىدىكى سەۋەبنىمۇ ناھايىتى ئوبدان ئىزاھلاپ ئۆتتى. ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، نامايىشقا ۋاقىت ناھايىتى ئاز قالدى. مېنىڭ بىلىشىمچە، مەخسۇس بۇنىڭ تەييارلىق گۇرۇپپىلىرى قۇرۇلغان، نامايىش تەشۋىقات گۇرۇپپىلىرى قۇرۇلغان. بۇنىڭكى كونكرېتنى تەييارلىق ئىشلىرى يامان جىق، ئەمدى لوزۇنكا ھازىرلاش، بايراق ھازىرلاش، تەرتىپ مەسىلىسى ۋە باشقا نېمە دېگەندەك. مېنىڭ بىلىشىمچە، ھازىر بۇ قېتىمقى نامايىشقا پەقەتلا ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز ئەمەس، ياۋروپانىڭ سىرتىدىكى باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز، يەنى 20دىن ئارتۇق دۆلەتتىكى قېرىنداشلىرىمىز كېلىپ بۇ نامايىشقا قاتنىشىدىكەن. مەن شۇنداق ئۇچۇرلارغا ئىگە بولدۇم. بۇ ھازىر نامايىشنىڭ ئاخىرقى تەييارلىق خىزمەتلىرى قانداقراق؟ يەنە خەلقىمىزگە دەيدىغان قانداق بىر چاقىرىقىڭىز، مۇراجىئەتىڭىز، يۈرەك سۆزلىرىڭىز بار؟ بۇ نامايىشنىڭ تەييارلىق خىزمەتلىرى ناھايىتى ياخشى ئىشلىنىۋاتىدۇ. ھەر قايسى دۆلەتلەردىكى تەشكىلاتلار بۇ مەسىلىدە ناھايىتى پىداكارلىق بىلەن خىزمەت قىلىۋاتىدۇ. بۇ 4-ئاينىڭ 27-كۈنى ياۋروپا كومىسسىيونىنىڭ ئالدىدا بولغان نامايىشتا ياۋروپا دۆلەتلىرىدىكى تەشكىلاتلارنى ئاساس قىلغان بىر تەييارلىق كومىتېتى قۇرغان. بۇ كومىتېتنى مۇشۇ جەنۋە نامايىشى ئۈچۈنمۇ ئاكتىپلاشتۇردۇق. مۇشۇ ياۋروپادىكى دۆلەتلەرنىڭكى تەشكىلاتلارنىڭ ھەممىسىنى تەشكىل تاپقان بىر نامايىش تەييارلىق كومىتېتى بىر قانچە ئايدىن بۇيان ئۆزىنىڭ دۆلەتلىرىدىكى يۇرتداشلىرىمىزنى بۇنىڭغا سەپەرۋەر قىلىش، بۇنى قوزغاش، بۇنىڭغا ئاپتوبۇسلارنى تۇتۇش، چۈنكى بۇ ئۇزۇن يول. چۈنكى بىزنىڭ شۋېتسارىيەدە پەقەت بىر 70-80گە يېقىن قېرىندىشىمىز، بەلكى ئېشىپ كەتسە 100گە يېقىن، بالا، ۋاقا، ئۇششاق، چۈششەك، ھەممەيلەننى ھېسابلىغان ۋاقتىمىزدا بىز 100گە يەتمەيدىغان بىر جامائىتىمىز بار ھەممە يەردە. شۇنىڭغا بۇنىڭ ئاساسىي جەھەتتىن بىز نەچچە ئون مىڭ، 5-6 مىڭ ئادەمدىن سۆز قىلىۋاتىمىز ھازىر. بۇلارنىڭ ھەممىسىگە مۇشۇ ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن، بېلگىيە، گوللاندىيە، بۇ 1000 كىلومېتىردىن ئوشۇق بىر يول ئەمدى. نورۋېگىيە، شىۋېتسىيەلەر 2,5 مىڭ كىلومېتىر يول. ئەنگلىيەنىڭ ئۆزى نەچچە مىڭ كىلومېتىر يول. ئىرلاندىيەگە باردۇق، ئۇنىڭ ئۆزى بىر 3000 كىلومېتىردەك يول. مۇشۇ يەرلەردىن ئىنسانلار كېلىدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە ئاۋسترالىيەدىن، ياپونىيەدىن، ئامېرىكا، كانادا، مۇشۇ دۆلەتلەردىن ئىنسانلار كېلىۋاتىدۇ. قازاقىستان، قىرغىزىستان، تۈركىيە، بۇ يەرلەردىن كېلىۋاتىدۇ. دېمەك، بۇلارنىڭ ئەڭ ئۇزۇنى 10-20 مىڭ كىلومېتىر، ئەڭ يېقىنى بولغان ئۆزىدىمۇ نەچچە يۈز كىلومېتىر. چۈنكى شۋېتسارىيەدىكى قېرىنداشلىرىمىز ئەڭ ئازىندا 300 كىلومېتىر يول بىلەن بارىدۇ ئەمدى. زيۇرىختىن نېمىدىن 200. شۇڭا ئۇ جەنۋەنىڭ ئۆزىدىلا بىزنىڭ پەقەت بىر قانچە قېرىنداشلىرىمىز بار. شۇنىڭغا بۇ ئەمدى جاپالىق بىر خىزمەتچۇ. ئوخشاش بىر شەھەردە نەچچە مىڭ، مەسىلەن، بېلگىيەدە قىلدۇق. بېلگىيەنىڭ ئۆزىدە ئەڭ ئازىندا 1-2 مىڭ قېرىندىشىمىز بارتتى. گوللاندىيەدە 2-3 مىڭ قېرىندىشىمىز بارتتى. فرانسىيە، بۇلار يېقىن يەرلەر بولغاچقا، قاتناش مەسىلىسىدە ئۇنچە بالىلار بەك قىيىنچىلىق يوقتى. ما جەنۋەگە سېلىشتۇرغاندا. بۇ جەنۋە ئەمدى، مەسىلەن، بۇ ھەممە يەرگە ئۇزاق بولغاچقا، نۇرغۇن كۈچ سەرپ قىلىدىغان، تەييارلىق خىزمەتلىرىنى ناھايىتى پۇختا ئىشلەيدىغان، قاتناش ئىشلىرىنى بولۇپمۇ ئورۇنلاشتۇرۇش زۆرۈرىيىتى بولغان بىر تەييارلىق باسقۇچى. شۇنىڭغا بۇ ھەر قايسى دۆلەت تەشكىلاتلىرىمىز بۇنىڭدا ناھايىتى جان پىداكارلىق بىلەن ئىشلىدى. ھازىرقى مەلۇماتلارغا قارىغان چاغدا پۈتۈن دۆلەتلەردىكى ۋەتەنداشلىرىمىز ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىك بولغان بىر ۋەزىيەتتە. ئانىڭدىن كېيىن بۇنىڭدا ئەمدى بۇ نامايىشنىڭ ساھىبخان دۆلىتى بولغان شۋېتسارىيەدىكى شۋېتسارىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتى، ئاندىلى تۇرسۇنجان كېرەم باشلىق ئەشەدىكى تەشكىلات رەھبەرلىرىمىزنىڭ ناھايىتى جاپالىق خىزمەتلىرى بىلەن تەييارلىق، ئايەردىكى ساھىبخانلىق ئورۇنلاشتۇرۇشتىكى تەييارلىق خىزمەتلىرىنى ئورۇنلىدى. مەسىلەن، سەھنىلەرنى تەييارلايدىغان، ئاۋاز ئۈسكۈنىلىرىنى قىلىدىغان، ئالدىنقى قېتىم بريۇكسېلدىكى بولغان نامايىشتىكى بەزى كەمچىلىكلەرنى بىز مۇشۇ تەييارلىق كومىتېتى باشتىن كۆرۈپ چىقىپ، نېمىلەر ياخشى بولدى، نېمىلەر ياخشى بولمىغان، نېمىلەرگە ياخشى تەييارلىق قىلامىز دەپ، ئۇلارنىڭكى تەجرىبە ساۋاقلىرىنى يەكۈنلەپ، بۇ قېتىم بۇلارغا دىققەت قىلىشقا تىرىشتۇق. شۇنىڭ بىلەن ئۇ رۇخسەتلەر ئېلىنىپ بولۇندى. ئانىڭدىن كېيىن ھەتتا ئۇزاقتىن كەلگەنلەر قانداق كېلىدۇ، ئايروپىلاندىن چۈشكەندىن كېيىن مەيدان قانداق، مۇشۇلارنىڭ ھەممىسى ھەققىدە شۋېتسارىيەدىكى قېرىنداشلىرىمىز ياخشى بىر ئۇچۇرلارنى تەمىنلەۋاتىدۇ. باشقا دۆلەتلەردىن كېلىپ بىر كۈن بۇرۇن، چۈنكى 9دا باشلىنىدۇ. ئايروپىلان بىلەن كېلىدىغانلار ئەڭ ئازىندا بىر كۈن بۇرۇن كېلىشكە توغرا كېلىدۇ. شۇنداق. ئۇلارنىڭ ياتاق ئىشلىرى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ قولايلىق يارىتىپ بېرىشتىن تارتىپ ئۇچۇرلار، مەلۇماتلار ۋاقتى-ۋاقتى تەمىنلىنىۋاتىدۇ. تەييارلىق خىزمەتلىرى دېگەندىكىدەك ناھايىتى مۇكەممەل، جايىدا ياخشى كېتىپ بارىدۇ. ئەمما يەنىلا 2 ھەپتىدىن جىقراق ۋاقتىمىز بار. تېخى يەنىلا سەپەرۋەرلىك خىزمەتلىرى ئېلىپ بېرىلىۋاتىدۇ. چۈنكى بۇ بريۇكسېلدىكى نامايىشنى بىز ئاساسەن ياۋروپادىكى قېرىنداشلىرىمىزنى ئاساس قىلغان. چۈنكى بىز ياۋروپادا ياشاۋاتقان ياۋروپا ۋەتەنداشلىرى، ياۋروپاغا باج تۆلەۋاتقان، ياۋروپانىڭ سىياسىي، ئىقتىسادىي، مەدەنىيەت تەرەققىياتىغا ھەسسە قوشۇۋاتقان ئىنسانلار بولۇش سۈپىتىمىز بىلەن ياۋروپا ئىتتىپاقىنى ھەرىكەتكە ئۆتكۈزۈش، ياۋروپا ئىتتىپاقىنىڭ بۇ مەسىلىگە نىسبەتەن ئاۋازىنى چىقىرىشنى ئاساسىي مەقسەت قىلغان بولساق، ھەم بۇ قېتىمقى بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. بۇ ياۋروپا ئەمەس، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ياشايدىغان، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنى ئالاقىدار قىلىدىغان، 200، سىز دەپ ئۆتتىڭىز، 200دىن ئارتۇق دۆلەتنىڭ ھەممىسىنىڭ ۋەكىللىرى قاتنىشىۋاتقان، بىرەر نەچچە يۈزلىگەن خەلقئارا تەشكىلاتنىڭ ۋەكىللىرى قاتناشقان، پۈتۈن خەلقئارا مەتبۇئات ئىشەدە ھازىر بولغان ۋە خىتاينىڭ ئۆزىدىمۇ بىرەر يۈز ۋەكىل كېلىدىغان، مىنىستىر دەرىجىلىك مۇتەخەسسىسلەر كېلىدىغان ۋە شۇ كۈنسى خىتاي ھەققىدە بىۋاسىتە، مەخسۇس خىتاي ھەققىدە تەكشۈرۈش يىغىنى بولاۋاتقان بىر ۋاقىت بولغاچقا، بۇ نامايىشنىڭ ئەھمىيىتى باشقا ۋاقىتلارغا قارىغان چاغدا مۇھىم. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ بۇنىڭغا ناھايىتى ئەھمىيەت بەردۇق. تەييارلىق خىزمەتلىرى ياخشى ئىشلىنىۋاتىدۇ. ئاپتوبۇسلار تۇتۇلدى. بېلگىيەدىن، گوللاندىيەدىن، گېرمانىيەدىن، ھەر يەرلەردىن كىچىك-كىچىك ئاپتوبۇسلار، چوڭ ئاپتوبۇسلار تۇتۇلۇپ، تىزىملىنىپ، ماشىنىلار بىلەن بارىدىغانلار نېمە قىلىپ، دېمەك، بۇ جەھەتتە خىزمەتلەر ياخشى ئېلىنىپ بېرىلىۋاتىدۇ. رەھمەت، دولقۇن ئەپەندىم. بۇ جەھەتتىن پۈتۈن دۇنيا مىقياسىدا ھازىر بىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز، تۇيۇپ تۇرۇۋاتىمىز. بۇ نامايىشقا نىسبەتەن ناھايىتى چوڭ بىر ھاياجان بار، ناھايىتى چوڭ بىر قىزىقىش بار، خەلقىمىزدە ناھايىتى چوڭ بىر سەپەرۋەرلىك ۋە قوللاش بار. سىز دەپ ئۆتكەندەك، بۇ جەنۋەنىڭ ئورنى، جۇغراپىيەلىك ئورنى ئالاھىدە. شۋېتسارىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ سانى ناھايىتى ئاز، چەكلىك. قاتناش مەسىلىسى، يەنە بىرسى قىممەت بىر شەھەر، قاتناش جەھەتتىن ۋە ھەر تۈرلۈك جەھەتلەردىن. شۇنىڭ ئۈچۈن بىراز نېمە بولدى. شۇنداق بولسىمۇ، يەنە خەلقىمىزنى ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىككە كەلتۈرۈش ئۈچۈن يەنە سىز دېگەندەك بىر ئىككى ھەپتىگە يېقىن ۋاقتىمىز بار. چۈنكى بىز بۇ يىل 4-ئاينىڭ 27-كۈنى بۇ ياۋروپا ئىتتىپاقىدا نامايىشنى ئۆتكۈزدۇق. ئامېرىكىدا ناھايىتى جانلىق پائالىيەتلەر ئۆتكۈزۈلدى، ئەمما مىللىتىمىزنى خۇشال قىلىدىغان ھادىسىلەر ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، ياۋروپا پارلامېنتىدا مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى، ئۇيغۇر شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسى ھەققىدە قارار ماقۇللاندى ۋە ئامېرىكا كونگرېسسىدىمۇ مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە قارار لايىھىسى ماقۇللاندى. ئەمما بەزى سىياسىي كۆزەتكۈچىلەرنىڭ قارىشىچىمۇ، ھازىر مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى گەرچە دۇنيانىڭكى بۇ بېسىمىغا، ئۇيغۇرلارنىڭ بۇ نارازىلىقىغا، دۇنيا جامائەتچىلىكىنىڭ بېسىمىغا پەرۋا قىلمايدىغاندەك بىر قىياپەتتە كۆرۈنسىمۇ، ئەمەلىيەتتە خىتاينىڭكى مەركىزىي ھۆكۈمىتىنىڭكى، بولۇپمۇ جازا لاگېرلار مەسىلىسىدە ئىككىلىنىپ قېلىۋاتقانلىقىغا ئائىت بەزى، بۇ ھەقتىمۇ بەزى كۆزەتكۈچىلەرنىڭكى ئانالىزلىرى بار. مەسىلەن، چېڭ چۈەنگونى ئالماشتۇرۇۋېتىدىكەن، ئالماشتۇرۇپ بوپتۇ دەيدىغاندەك نېمىلەر چىقىشقا باشلىدى، خەۋەرلەر چىقىشقا باشلىدى. دېمەك، ئەلۋەتتە، دۇنيا جامائەتچىلىكىنىڭكى بېسىمى، ئەلۋەتتە، كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭ بەزى ياۋۇز نىيەتلىرىدىن يېنىشىغا بۇ چوقۇم سەۋەبچى بولىدۇ. ئەلۋەتتە، بىزنىڭكى تىرىشچانلىقىمىز بىلەن. خوش، دولقۇن ئەپەندىم، ئەمدى ئاخىرىدا، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ يىل ناھايىتى چوڭ پائالىيەتلەرگە، چوڭ نامايىشلارغا بۇ يەردە ساھىبخانلىق قىلىۋاتىدۇ. مەسىلەن، 4-ئاينىڭ 27-كۈنىدىكى 5000 كىشىلىك نامايىش. ئۇنىڭ كەينىدىنلا ھازىر ئالدىمىزدا 11-ئاينىڭ 6-كۈنى بۇ زور نامايىش. ئۇنىڭدىكى نامايىشنىڭ كەينىدىنلا ئەتىسى ئۆگۈندىن باشلاپ گېرمانىيەدە ميۇنخېن شەھىرىدە ئۇيغۇر ھەپتىسى بار. بۇنىڭدا ناھايىتى چوڭ ئۇچرىشىش، خەلقئارا مۇنبەر بار. بۇ يەردە شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى، ياشلار ئۇچرىشىشى دېگەنگە ئوخشاش. بۇنىڭغا يېتىشىپ كېتىۋاتامسىلەر؟ قۇرۇلتاينىڭكى، مەسىلەن، باشقا بۇ ئۇيغۇر ھەپتىسى، مەسىلەن، شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىنىڭ تەييارلىق ئەھۋاللىرى، ئۇيغۇر ياشلىرىنىڭكى قېرىنداشلىق ھەمكارلىق ئۇچرىشىش يىغىنىنىڭ تەييارلىق ئەھۋاللىرى ۋە باشقا ئىستىقلال مۇكاپاتى تارقىتىش مۇراسىمىنىڭ تەييارلىق خىزمەتلىرى، بۇلارمۇ ئۆز جايىدا كېتىۋاتامدۇ؟ بۇنىڭ تەييارلىق خىزمەتلىرى قانداقراق؟ شۇ، ئەلۋەتتە، بۇ مۇشۇ 11-ئاي دېگەندىكىدەك، بىر ھەپتىنىڭ ئىچىدە بىز بىر قانچە مۇھىم پائالىيەتلەرنى ئورۇنلاشتۇرغانلىقىمىز ئۈچۈن ناھايىتى قىيىنچىلىق بولۇۋاتىدۇ، گەپنى راستىنى ئېيتساق. چۈنكى ئادەم كۈچى ئىمكانىيىتىمىز. چۈنكى بۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسىم قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى دۇنيانىڭ ھەممە يېرىدە بولغاچقا ۋە ئىشتىن سىرتقى بۇ پائالىيەت بىلەن شۇغۇللىنىدىغان بولغاچقا كۆپلىرى، شۇنىڭغا بەزى يېتىشىپ بولالمايدىغان ئەھۋاللار يۈز بېرىۋاتىدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن بۇنى دۇنيا قۇرۇلتىيى مۇشۇ پائالىيەتلەرنى يولغا قويغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ھەر قايسى پائالىيەتكە ئايرى-ئايرى ئادەملەرنى مەسئۇل قىلىپ، ئايرى-ئايرى رەھبەرلەرنى مەسئۇل قىلىپ، قۇرۇلتاي ئىچى ۋە سىرتىدىن بۇنىڭغا ياردەمگە ئىنسانلارنى چاقىرىپ، ھەر بىر پائالىيەت ئۈچۈن بىردىن تەييارلىق كومىتېتى قۇرۇلغان. قۇرۇلغان. ھەممە كومىتېت شۇنىڭغا ھەممە ئادەم ئۆزىنىڭ خىزمىتىنى ئېلىپ بېرىۋاتقان بولغاچقا ۋە بۇ خىزمەت ھەققىدە بىز ھەپتىدە ئىككى ھەپتىدە بىر قېتىم تېلېفون يىغىنى چاقىرىپ، قانداق كېتىپ بارىدۇ دەپ ھەر قايسى كومىتېتنىڭكى مەسئۇل بولغان خادىملار ئۇنىڭغا بۇ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلەرنىڭ دوكلاتلىرىنى بېرىپ، مۇزاكىرە قىلىپ، مانداق قىلايلى دەپ شەكىلدە ئېلىپ بارغاچقا ئىشلار بىر تەرتىپلىك بولۇۋاتىدۇ، ئەمما بىراز جاپالىق بولۇۋاتىدۇ. چۈنكى بۇ پائالىيەتلەر بىلەن قوشۇپلام، بىزنىڭ مۇشۇ 11-ئايدىكى خىتايدىكى بۇ كىشىلىك ھوقۇقنى كۆزدىن كەچۈرۈش پەۋقۇلئاددە مۇھىم بولغاچقا، بۇنىڭدا خەلقئارالىق بىر دۆلەتلەر بىلەن، ھۆكۈمەتلەر بىلەن نېمە، پائالىيەت ئېلىپ بېرىشىمىزمۇ بۇ ئىشكە سىغدۇرۇلۇپ كىرگەچكە، بۇ جىق ۋاقتىمىزنى ئالدى. مەسىلەن، جەنۋەدە بىز 9-ئاينىڭ ئىچىدە 2 ھەپتە تۇرۇپ، 33 دۆلەتنىڭ دىپلوماتلىرى بىلەن، ئەلچىخانىلىرى بىلەن، ئەلچىلىرى بىلەن، دىپلوماتلىرى بىلەن كۆرۈشتۇق ئەمدى. ئەتىگەن سائەت 8دىن كەچ سائەت 7گىچە بولغان ئارىلىقتا ھەتتا چايمۇ ئىچىدىغان ۋاقىت بولماي، ئاشۇنداق ئۇچۇر. چۈنكى بىر كۈندە 10، 12 دۆلەتنىڭ ئەلچىسى، ئەلچىخانىلىرى بىلەن كۆرۈشۈشكە توغرا كەلدى. ئۇ ياقتىن چىقىپ، ئۇ ياققا يۈگۈرىدىغان مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلىپ 30 نەچچە دۆلەتنىڭ ئەلچىخانىسى بىلەن كۆرۈشتۇق. ئۇنىڭدىن كېيىن شۇ جەرياندا پاراللېل يەنە بىز بۇ 15تەك دۆلەتنىڭكى زىيارەت قىلىپ، شۇلارنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكلىرى بىلەن كۆرۈشتۇق ئەمدى. ھەم شۇنىڭغا پاراللېلدا بۇ باشقا بۇ جەنۋەدىكى نامايىش بولسۇن، مىللىي كېڭەش بولسۇن، ياشلارنىڭ ئۇچرىشىشى بولسۇن، ئىستىقلال مارشى مۇكاپات پائالىيىتى بولسۇن، مۇشۇلارنىڭ ھەممىسى يەنە بىللە ئېلىپ بېرىشقا توغرا كەلدى. ئەمدى شۇ بۇنىڭدىكى پۈتۈن قىيىنچىلىق نېمە دېسە، بىرسى ئادەم كۈچى جەھەتتىكى قىيىنچىلىق. يۇقىرى دەپ ئۆتتۇق، بۇنىڭغا ئاللا رازى بولسۇن. قۇرۇلتاي رەھبەرلىرى ۋە ئىچى سىرتىدا بولغان پىداكار ئىنسانلىرىمىز ئۆزىنىڭ 8 سائەت، 10 سائەتلىك خىزمىتىدىن كېيىن ۋاقىت ئاجرىتىپ تۇرۇپ، شەنبە، يەكشەنبە قىلىپ تۇرۇپ، بۇنىڭ تەييارلىق ئىشلىرىنى قىلىۋاتىدۇ. چۈنكى بۇنىڭدا بىزنىڭ ئىشخانىدا بىر قانچە ئىنسان بار، مۇقىم 24 سائەت بۇ ئىشنى قىلىۋاتقان، يېتىشىپ بولالمايۋاتىمىز-دە. دوكلاتلارنى تەييارلاش كېرەك. باشقا ئىشلىرىمىز بار، ئۇنى قىلىشىمىزغا توغرا كېلىدۇ. ئەمما شۇنى دېگەندەك بىر ئادەم كۈچى مەسىلىسىدە، ئىككىنچىسى ئىقتىسادىي. چۈنكى ھازىر ئەمدى بۇ ئۇيغۇر ھەپتىسى بولىدۇ دەۋاتىمىز بۇ يەردە. ئەڭ ئازىندا بىر قانچە يۈز ئىنسان بۇ يەرگە كېلىۋاتىدۇ. چۈنكى نېمە؟ بىز تامام ھازىرغىچە دۇنيا قۇرۇلتىيى بولۇپ، باشقا تەشكىلاتلار بولۇپ، مۇشۇ بولۇپمۇ جازا لاگېر كامپ مەسىلىسى چىققان چاغنىڭ، چىققان بىر يېرىم يىلدىن بۇيان نۇرغۇن ئىشلار ئېلىپ بېرىلدى. چەت ئەلدىكى تەشكىلاتلار قىلغان ئىشلىرىمىز بار. بۇ نېمە ئىشلار ياخشى بولدى ھازىرغىچە؟ نېمە ئىشلارنى تېخى قىلىشىمىز كېرەك؟ نېمە ئىشلار چالا بولۇپ قاپ قالدى؟ نېمە ئىشلارنى قايسى ئىمكانىيەتلىرىمىز بىلەن قىلالايتتۇق؟ مۇشۇلارنىڭ ھەممىسى مۇشۇ مىللىي كېڭەشتە مۇزاكىرە قىلىنغان ۋە شۇنىڭ بىلەن ئالدىمىزدىكى پىلان پروگراممىلار تۈزۈلۈنىدىغان. چۈنكى بۇنىڭغا ناھايىتى قىممەتلىك پىكىر ئادەملىرى كېلىۋاتىدۇ، تەشكىلات رەھبەرلىرى كېلىۋاتىدۇ، ئاكتىۋىستلار كېلىۋاتىدۇ، ياشلار كېلىۋاتىدۇ. بىز كەڭ دائىرىدىكى پۈتۈن مۇشۇ داۋاغا مۇناسىۋەتلىك پۈتۈن ئىنسانلارنى چاقىردۇق ئەمدى. چاقىردۇق. ھېچكىمنى قويۇپ قويماي. مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ پىكرىدىن ھېلىقى پايدىلىنىپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە ۋەزىپە تەقسىماتى قىلىش. ئاۋروپادىكى تەشكىلاتلار، شەخسلەر نېمە ئىشنى قىلالايمىز؟ تۈركىيەدىكى، ئامېرىكا، كانادادىكى، ئاۋسترالىيەدىكى، ياپونىيەدىكى ۋە باشقا يەرلەردىكى نېمە ئىشلارنى قىلالايمىز؟ مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ مۇزاكىرىسىنى ئېلىپ بېرىش ئۈچۈن بولاتۇ. شۇنىڭ ئۈچۈن كەڭ دائىرىدە بىر قاتنىشىدىغان ئادەم سانى كۆپ بولاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ ئەمدى قاتناشقىلى بۇ يەرگە كەلگەندىن كېيىن بىر ساھىبخانا ئەمدى. ساھىبخان بولغاندىن كېيىن ئۇلارنى كۈتۈشىمىز كېرەك. تۇرىدىغان يېرى، تاماق مەسىلىسى، يىغىن جەريانىدىكى بىخەتەرلىك مەسىلىلىرىدىن تارتىپ ھەممىسىنى بىز ئويلىشىشقا تېگىشلىك مەسىلە. ئەڭ ئۇششاق نەرسىلەردىن تارتىپ يۇقىرىغىچە بولغان ئارىلىقتا. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىدەك بىرى ئادەم كۈچى جەھەتتىكى، ئىككىنچى ئىقتىسادىي مەسىلە، چۈنكى كەلگەندىن كېيىن ئەمدى خوتەنلەر تۇرغۇزۇشىمىزغا توغرا كېلىدۇ. بىز ئەڭ ئىقتىسادچانلىق بىلەن ئېلىپ بېرىۋاتىمىز ئەمدى. بۇنىڭ ئۈچۈن بىز گېرمانىيەدىكى يۇرتداشلىرىمىزنى سەپەرۋەر قىلدۇق. بۇ يەردىكى ئىش ئادەملىرىمىزنى زىيارەت قىلدۇق. ئۆتكەن ھەپتە يەكشەنبە كۈنىسى يىغىلىپ، مەخسۇس مۇشۇ تەييارلىق خىزمەتلىرىنى كىم نېمىگە مەسئۇلدۇر، كونكرېتنىيلاشتۇردۇق ھەممىسىنى. ئەمما ئاللا رازى بولسۇن، گېرمانىيەدىكى ۋەتەنداشلىرىمىزنىڭ، بۇ يەردە ئۇلارغا بىر قېتىم يەنە ئالدىدىن رەھمەت ئېيتىشنى ئۇيغۇن كۆرىمەن. چۈنكى ھەقىقەتەن بۇلار بىز ساھىبخان، چەت ئەلدىن كەلگەن مېھمانلارنى ئەڭ چىرايلىق شەكىلدە كۈتۈۋېلىپ، ئۇلارنى رازى قىلىپ ماڭدۇرۇشىمىز بىزنىڭ بىر مەجبۇرىيىتىمىز دېگەن ئىدىيە بىلەن بۇلار تەييارلىق خىزمەتلىرىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا گەرچە بىز جىق ئىشلارنى بىرگە ئورۇنلاشتۇرۇۋېتىپ قىينىلىپ كېتىپ قالغاندەك قىلغان بولساقمۇ، ئەمما مۇشۇ يەردىكى يۇرتداشلىرىمىزنىڭكى ماددىي، مەنىۋى قوللىشى بىلەن، ھېسداشلىقى بىلەن بىزگە قانداق خىزمەتلەر بار دەپ قىلىشى بىلەن بۇ يۈكلىرىمىزنى يەنە چاندۇرماي ئېلىپ كېتىپ بارىمىز. رەھمەت، ھەقىقەتەن بۇ ئىشلار ئاسان ئەمەس. ئاۋۋال ئاللانىڭكى مەدىتى بىلەن، خەلقىمىزنىڭ دۇئاسى بىلەن، ۋەتەنپەرۋەر قېرىنداشلىرىمىزنىڭ، ئوغلانلىرىمىزنىڭكى مەدىتى بىلەن بۇ ئىشلار ناھايىتى جايىغا كېتىۋاتىدۇ دەپ ئۆتكەندەك، ھازىرمۇ شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىغىلا ھازىر 20دىن ئارتۇق دۆلەتتىن 200 ئەتراپىدا بۇ يەردە ۋەكىل كېلىشكە تەييارلىق قىلىۋاتىدۇ. ۋەكىللەرنىڭ كېلىدىغىنى ئاساسىي جەھەتتىن مۇقىملاشتى. بۇ شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىنىڭ كۈن تەرتىپلىرىمۇ، پروگراممىلىرى، مۇزاكىرە قىلىنىدىغان تېمىلاردىن تارتىپ، ھەممە مەسىلىلەر، تەييارلىق خىزمەتلىرى ئاساسىي جەھەتتىن تاماملىنىش ئالدىدا تۇرىدۇ. نامايىشنىڭ مەن ئەلۋەتتە شۇنداق. ئەلۋەتتە، بىز يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن خەلقىمىزنىڭكى غېمىنى يەۋاتقان، ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى خەلقىمىزنىڭ غېمىنى يەۋاتقان، مىللىتىمىزنىڭ داۋاسىنى قىلىۋاتقان بىر ئورگان بولۇش سۈپىتىمىز بىلەن، ئەلۋەتتە، بىزنىڭ تايىنىدىغان ئاساسىي كۈچىمىز يەنە بىزنىڭ خەلقىمىز ۋە ئېكران ئالدىدىكى ۋەتەنپەرۋەر قېرىنداشلىرىمىز. ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، ئاتايتىن ۋاقتىڭىزنى چىقىرىپ بەرگەن بۇ ئەتراپلىق مەلۇماتلىرىڭىزغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرماقچىمىز. ئەلۋەتتە، يەنە سىلەرگە بۇنىڭدىن كېيىنكى پروگراممىلىرىمىزدا بۇ مانا يۇقىرىدا دەپ ئۆتكەن نامايىش، يىغىنلارنىڭكى تەييارلىق خىزمەتلىرى، بۇ ھەقتىكى يېڭى ئۇچۇرلارنى داۋاملىق سىلەرگە خەۋەرلەندۈرۈپ تۇرىمىز. ئالدى بىلەن بىز ھەممىمىز 11-ئاينىڭكى 6-كۈنى ئەتىگەن سائەت 9دا جەنۋەدە ئۇچرىشايلى. خەير خوش، كۆرۈشكە ئامان بولۇڭ.